Going to spelling. We usually add ing to verbs. We just add ing. عادة فقط احنا نضيف ing للفعل. But with some verbs, the spelling may change. ويا بعض الأفعال املاء الفعل قد يتغير من ضيف ing. Rule number one. قاعدة رقم واحد. If the verb ends in e, إذا الفعل ينتهي بe, we omit the e before adding ing. قبل نضيف ing وعندنا e احنا بالفعل نحذفها. Make يصنع making. Serve يخدم serving. Smile يبتسم smiling. Leave يغادر leaving. Rule number two. قاعدة ثانية. If the verb has one syllable. إذا الفعل بمقطع واحد. شو نقصد مقطع واحد؟ يعني لفظة بنفس واحد. فعل قصير. Cut. Put. Run. Ending in a vowel. Followed by a consonant. وبنهايته أكو حرف صحيح وسبق عليه. أكو صوت صحيح وسبق عليه. We double the consonant at the end. الصحيح بالأخير نضعفه. إذا الفعل مقطع واحد ينتهي بصحيح مسبوق بعلة نضعف الصحيح. Before adding ing قبل لا نضيف ing. For example, cut يقطع cutting. Run يركض running. Get يحصل getting. Swim يسبح swimming. Win يربح winning. Stop يقف stopping. Plan يخطط planning. Sit يجلس sitting. Rule number three. If a verb has more than one syllable. إذا الفعل بي أكثر من مقطع. We double. وطبعا ينتهي بصحيح مسبوق بعلة. We double the consonant at the end. نضاعف الصحيح الأخير. Only if the final syllable is stressed. فقط إذا التشديد على المقطع الثاني نضاعف الحرف الأخير الصحيح الأخير. شو نقصد الفعل من مقطعين؟ تشديد على المقطع الثاني. شو نقصد بالتشديد؟ يعني قوته صوته أعلى. prefer. شوف يا مقطع تسمع أكثر pre ولا fa؟ ما تقول prefer. prefer. begin يبدأ. regret يندم. permit يسمح. prefer معناها يفضل. بهالحالة احنا نضاعف الحرف الأخير إذا التشديد على المقطع الثاني والفعل ينتهي بصحيح مسبوق بعلة. Rule number four in British English. من اللغة الإنجليزية البريطانية. If the verb ends in L. إذا الفعل ينتهي بL وطبعا مسبوق بحرف صوت علة. The L is doubled before adding ing. ضاعف الL بالأخير. The last syllable is stressed or not. ما علينا هنا التشديد وين. تشديد على المقطع الأول. تنتهي بL مسبوق بعلة نضعفه إذا طبقنا القاعدة الخاصة بالإنجليزية البريطانية. travel يسافر traveling. cancel يلغي cancelling. rule number five. we do not double y or w at the end of verbs. نهاية الأفعال ما نضعف. إذا الفعل نهايته y or w مسبوق بعلة ما نضعفه نهائيا ما نضعفه. نضيف فقط ing. stay يبقى staying. growing growing. carry يحمل carrying. 6. The IE at the end of verbs is changed into Y. إذا الفعل ينتهي بIE نغير Y نضيف ING. Die يموت dying يحتضر هنا معنا. Lie يكذب lying فقط. شلنا الIE وضفناه. Y ING. You add ING to verbs such as بقيت الأفعال نضيف الING. Do doing. Listen listening. Speak speaking. Wash washing. تبه listen تشديد على المقطع الأول تنتهي بصحيح مسبوق بعلة. فما ضعفنا. listen listening speak speaking wash washing.